مان ٿورو نڪ ڌار نڪ ڌار. اڙي ٿورو غيرت ڪر. نياڻي وتي ٿي پراون درن تي رلندي ۽ تون هتي پٽڪو نراڙ تي رکيو وتي ٿو گهمندو. شرم ڪونه ٿئي. سالو ڳالهائين ڪيئن ٿو؟ اڙي ڇوري منهنجي وئي آ. ها تون پست جي ڪڻ وانگر وتي ٿو ٽپا ڏيندو ليما ليما ها. اڙي توهان ڳوٺ وارا ڇا ٿا سمجهو ها منهنجو ننگ آ منهنجي نياڻي آ مون ڪوشش نه ڪئي هوندي ته موٽايان ها توهان ڳالهايو ڪيئن ٿا. اها ڪهڙي ڳالهه ٿو ڪرين ڇوڪري ته اڄ ئي واپس موٽندي تون هل مون سان هل ته مان توکي ڇوڪري موٽرائي ٿو ڏيان. اڙي واهه ڙي سالو واهه جيڪر اهو ڪم تون مون کي ڪري ٿو ڏين ته پوء ريس واري پڳ مان تنهنجي مٿي تي رکان. شرم ئي ڪونه اٿن، ڳالهائين الائي ڇا ٿا. وڏو ڪو ٿوڪو ماڻهو آهين. سالو ڳالهاء فضيلت سان، نه ته ٻي هٿڙو ڏنڊو اهو ٺوڪيندوسانء. تون مون کي ڏنڊو هڻندين، مان وري توکي ڇڏي ڏيندس. ڪنن مان وٺي اهڙيون ڪلابازيون کارائيندوسانء جيئن موت جي کوهه ۾ موٽر سائيڪل ڀڄندي آ. ڇڏيانء ٿو اڄ، ڇو جو توکي ڇڏائڻ وارو ڪير ڪونهي، نه ته اهڙي گڏ ڏيانء جو جيڪا تنهنجي گهر واري مالش ڪرئي نه ته به 12 مهينا سور پٺي تان نه ويندوئي. خدا جي قدرت آ سائين، هي ڏيڍ گراٺو به مون کي گڏ ڪڍندو. اڙي ڳيچيء ۾ هٿ وجهي ائين وڻ ۾ ٽنگي ڇڏيندوسانء نه، سڄو ڏينهن ڪانء ٺونگا هڻندئي، لاهڻ وارو ڪير ڪونه هوندوئي. ڇو ڳاٽي ۾ لڳو آهين؟ ڇوري منهنجي آ، مان موٽايان نه موٽايان، تنهنجو ڇا وڃي انهيء ڳالهه ۾، ها؟ هن لوگهي کي ته چڱائي چئجئي نه. وڃي ٻڏي مر، منهنجو ڇا؟ مون کي سمجهه ۾ ڳالهه نه ٿي اچي. جيڪو ٿو اچي، ڇوري منهنجي ڀڳي آ، تون لوگهو آهين، تون ٽير آهين، تون مٽير آهين. مون کي ڳالهه سمجهه ۾ نه اچي. منهنجو ماڻهن مٿو کاڌو ڇو آ؟ ڇوري منهنجي آ، مان ڄاڻان ته ڇوري ڄاڻي نه. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.